وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم۔ و ہما دینی کہ آیانا دوست بی، اسلام، پہ اشی قربانی اش ہم داتا۔ اسلام برکتا چہ ہزار قسم بت و بت پرستیاں رکتگ۔ اسلام برکتا وتی زندگی دمان دمانا قیمتی کنگ و جنتا و جنت الفردوس آنی و اچزنی آن کدی نام زانتا۔ وما يهلكنا إلا الدهر۔ زمانگ مارا کشی تو خبر گار بی۔ اسلام برکتان گوشگ بو کہ گار نہ بی، دیما ترا انگت یہ سفر ہا۔ اصل منزل آخرت ہے۔ اے دین پر آیاں بوت، ورضيت لكم الإسلام دينا، اللہ گچین کو پہ امتا و پہ انسانیتا و انسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاصیں امتیاں ہمیں قبول کرت و اللہ پر آیاں اے زمین سرا حاکمیت جہتا ہمیں دین قبول۔ اے دو بوت کہ چے کنت اللہ گوں اہل ایمان و اہل عمل صالح۔ اللہ۔ وليبدلنهم من بعد خوفهم أمنا۔ دگہ اللہ آیانا اے داں کہ آیانی اے ڈاہ و ترس چاگرد و جو و ماحول پہ امن و سلامتی بدل بی۔ وقتی کہ حاتم طائی قوم مسلمان بو، بعضی علاقہانی تہا کہ ایشانی قوم و دمگ ات جنگا مان ترتنت و گرفتار بوتنت و گرفتارینانی تہا حاتم طائی دوتگ گون شہبانکیں جنک۔ وقتی کہ آرگ بوت مدینہ طیبہ، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت پیش کنگ بوتنت و جست پدا معلوم بو کہ حاتم طائی جنک گون۔ سبحان اللہ۔ رحمت للعالمین رحمت فرمائیت۔ آزادی کو۔ و پدا وقتی کہ عدی ابن حاتم مسلمان بوت، صحابی بوت۔ مڑاداریں مردانی چک اتاں۔ اسلام ءِ تہا ہم عظمت اش رست، شان و شرف اش رست۔ خيارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا۔ گڑا عدی ابن حاتم جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ غلام جوڑ بوت، خدمتگار، صحابی۔ ہر مہمے ءَ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہمراہ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، او عدی، اگر تو زندہ بوتے، تو یک اے حالت ءَ گندے، آئی ملک و علاقہ ءِ تہا چند شہر ہست کہ چہ فلان شہر ءَ تا فلان شہر کہ دور مسافت، یک زالبولے گوں سپتے سہرا ایوک و تنہا سفر۔ آرا بغیر اللہ ذات ءَ دگہ ہچ چیزے ڈاہ و ترسے درپیش نہ بی کہ منی مالانی چی بی، منی عزت چی بی، منی فلان۔ عدی گوشی کہ من حیران بوتاں کہ گڑا اے بنی طی دز و لوپر و اے رہزن کجا با؟ سبحان اللہ۔ وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا۔ آیانی خوف ءِ چاگرد و ترس ءِ ماحول پہ امن و سلامتی بدل بی۔ اے نعمت آیانا رس۔ وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات۔ چہ شما کسانی کہ ایمان نیکیں عمل ء وتی راہ و رہبند زورن۔ اللہ ء گناہ قول ہمیش۔ گناہ اللہ ء وعدہ ہمیش۔ و آ کس کہ گناہ وقتی کہ اے راہ و اے رفتار بیت، آ چے کنن پدا گڑا؟